يار 2 ڪلاڪ 3 ٿيا آهن، گاڏي وارا ڪو روڪين ئي ڪونه ٿا، الائي ڇا آهي ڀيڻا، هاڻي ڇا ته مونکي ڪرڻ کپي، ڪو وري دماغ ۾ ڪو اهڙي ڳالهه سوچيان، پاڻ ڇا ڪريان، اڃا 2 3 گاڏيون ڏسون، هٿ ڏيون ٿا پوء ڏسون ٿا، نه ته وري سوچيون ٿا، ڪو نه ڪو سوچيندائون ضرور، ائين ئي ڪو نه ڪم هلندو، پاڪستان ۾ توکي خبر آهي ته ٺڳيء کان سوا ڪو ڪم هلي ڪونه ٿو، ٺڳي ڪرڻي پوندي گاڏي واري کي. اهي اکر ياد رک، سوچي وٺون دماغ مان. اڙي روڪيو ڀيڻا ڪو خانو خراب ٿي وڃي ڪنهن کي امرجنسي به ڏسندا وڃو. روڪ روڪ روڪ. هاڻ سوچ ائين ته مرڻ وارو ڪردار ڪريون نه ته هت ڪو پاڪستان ۾ کائڻ وارو ماڻهو ئي ڪونهي. هٿ ڏيئي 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 50 گاڏين کي مون هٿ ڏنا آهن. يار ڪنهن جي امرجنسي به ڪونه ٿا ڏسن. هاڻ بابا سمهون ٿا ٻيو ڪونهي ۽ ڪونه پنهنجو مسئلو اهو ته مرڻ وارو ڪردار ڪريون. اڙي ابا هي ته ادا هڪڙو همراهه مئو پيو کڻو نه. اڙي ڇڏيو يار اهڙا ڪتا جام مئا پيا هوندا آهن ڇڏيو ڇڏيو. اڙي يار انسان ئي نه ته کڻڻو پوندو هل هل استاد ٿورو اڳيان ڪر ته ڊگهي ماڻهو ٿوري اڳيان ڪر گاڏي ته وڃي. اڙي هل بابا هل بابا ڊگهي کول ڊگهي کول نه ماء گهڻو هي ڪير هي هل بابا اڙي هل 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 نور کڻو يار هن کي کڻڻ مان پاڻ کي ڇا ملندو؟ هي لاش لاهيندائون ڪٿي؟ هاڻي هي لاوارث لاش ڪٿي لاهيندائون؟ ٻڌايو جتي چئو اتي ڪير ڀائي متيو ڪونهي نه؟ آهي ته ساڳي همراهه. متيو يار نه هوندو. ڳوٺ به ڇا ڪندا؟ ڳوٺ کڻ ته هلون ڀلا. هل ڀلا چڙهه نورا به. آهي لڳي متيو ٿو توکي ابا متيو لڳي پيو. بابا هل اتي خبر پئي وڃي هل ڀلا ڳوٺ. ڳوٺ کڻي هل. ٿيو ڇا سگهي؟ الاء ڄاڻي ڇا ٿيو. پاڻ هتي ڏٺو اٽيڪ ٿي ويو آهي. هل ڀلا هل ڀلا ڀئي. هلڙ هو. ٻورڻو به پاڻ کي پوندو ڀا. لاهه ته سهي لاهه گاڏيء مان ته لاهه. نورا نڪر ڀلا ڀا هٿ وجهاران. يار ڪيڏو ويچارو مائٽين جو دادلو هيو. ها تڏهن روڊ تي مئو پيو هو ڏٺي ڪونه کڻي آيا آهيو دادلو هو. وري ڪڍايو اٿئي دادلي جي ڪو خبر پوندي. بسم الله الرحمن لا اله لا اله الا الله. ڏاڍي موڙ هي ڇڏ ڪراء ڪٿي. مزو ان هي ڇا. يار مهرباني آهي جي کڻي آيا جيئري آهي مون کي ڪير ئي نه کڻي. ۽ آء معنيٰ هينئر هتي هي ٿر جا ماڻهو جيڪي اهو اهي معنيٰ مئل کي ڪلهي ڪانڌي ثواب خاطر ٿيڻ لاء ڪري جيئري مون 50 گاڏين کي هٿ ڏنا ڪنهن مون کي روڪي ڪونه جڏهن هينئر مون خواب پيا مون موئي جو ڪردار ڪري روڊ تي پيو هوس ته هينئر آء به سڀئي آء کڻي مون کي سڪون سان هن ۾ ويا سمهاري هينئر لاتا. ڪاش پان هر جيئري انسان کي سهارو ڏئي کڻي اچون ته هيئن ڪو غريب روڊ تي مرڻ جي ايڪٽنگ نه ڪري. اڄ کان پوء ڪو به غريب هوندو ته ان کي پاڻ کڻي اينداسون. مهرباني تو جي. 50 گاڏين کي مون هٿ ڏنا ڪنهن روڪي. واقعي يار. ڳالهه صفا سچي ڪري ٿو پر اهي همراهه موچڙي مان.